فوز المغرب أمام مالي وتأهله إلى ربع نهائي كأس العالم لأقل من 17 سنة. بصراحة منتخب المغرب منتخب عالمي. علي بن شيخ، ما هو رأيك في هؤلاء اللاعبين المغاربة وفي المنتخب المغربي؟ انا نقول لكم عندكم des qualités، واني عارف واش راني نقول، دراري كاين. اليوم لازم نسلموا بالامر الواقع ونقولوا لا غالب، هذا واش حلبت، هذا واش عندنا. لازم نقبلوا الامر الواقع ونصبروا ونروحوا نخدموا، ولا لازم نتيريو les leçons، دروس. Il y a une fédération qui travaille، il y a une fédération اللي ترقد ما تخدمش. peut-être هما يخدموا، يقولوا نخدموا، ما شفنا والو. على كل حال ويا رايحه، قال لك في الشعبي يقول لك اللي يخدم ينال، فهمت؟ احنا ما راناش نخدموا، ما راناش ننالوا. peut-être من القدام. انا ليا لازم يكون تغيير جذري، هكذا يقولوا. جذري، نعم. تغيير radical، l'homme qu'il faut à la place qu'il faut، ماشي يتحط واحد X parce que هذاك اللي يتحط لتماتيك parce que il sert X و sert Y ولا non، il faut mettre les compétences، les hommes، compétences et hommes، parce que l'homme كي تجي تقول له اسمع دير هادي ولا دير هادي، يقول لك stop، حبس، ما تزاليش في خدمتي، انا حاسبني fin de saison. ولا sur le plan technique لازم لك les joueurs qu'il faut pour ce genre de choses. وحده ثانيا، كي تلعب مع adversaire grand de taille، هل رايح تدار تلعب معاه les balles في السماء؟ هل رايح انت تاع les tacles؟ تا sur le plan organisation انت تعييه باستحواذ الكره، هكذا. استحواذ، نعم، possession de balle. possession de balle، هو يبدا يجري. لازم استحواذ الكره، تلعب ballon، des solutions مع ال contact pratiquement، نقولوا ما تنجمش t'éviter، pratiquement. تحاول t'éviter maximum de contacts. t'éviter. جيب انت من المغرب وجيب انت من تونس ومن الجزائر وشوف الفوارق، خاطر مستحيل يبدا عندك استادات ويبدا عندك معناها البنية التحتية وم investi في الرياضة وما عندكش ملاعبين معناها ممتازين برشا، مستحيل. احنا هاك تشوف فينا ب terrain معناها بحفره بحجرنا بكل شيء. بلاد كاملة فيها شطر terrain. ولا ب 12 مليون معناها، وقاعدين نخرجوا ندزوا في رواحنا، خاطر الناس تحب. خاطر علاش؟ خاطر الشعب يحب الرياضه، لكن اللي يحكموا فينا ما يحبوش الرياضه، ما يحبوش ينفستيو في الرياضه، ما همش يخزروا للرياضه. هاك شفت انت بلاد كاملة واقفة على كاس العالم وبلاد كاملة توقف على Coupe d'Afrique. معناها لازم السلطات ولازم الناس بصراحة تحسن شوي الوضع وتحسن شوية التيرانات وتحسن ما تنفستي في الرياضه، خاطر الرياضة صدقني الملك نتاع المغرب يعرف شنو يعمل. العالم كله ينفستي في الرياضه، كان احنا تونس انا قاعدين نتفرج، الناس تنظم واحنا اخويا قاعدين نتفرجوا عليهم. في المسابقات الافريقية موجود، يلعب ديما على ال titre. في المسابقات العربية موجود، باش ينجموا يهزوه لل deuxième tour وال tour اللي بعده، وينجم يراهن على القاب افريقية ويوصل على مستوى عالمي متميز. عندهم الامكانيات الكبيرة اكثر من اللي عندنا احنا. اما ناس حتت كل شيء في كره القدم، ناس عرفت اللي اكبر سفير ممكن لاي بلد في العالم هي كره القدم. ناس عرفت اللي يراو استراتيجية كره القدم راهي توصلها لبعيد برشا، خير من ال publicité والوزراء والسفراء واللي تحب انت اللي تبعثهم، ما يعطيوكش 10% من الاسم اللي تربحوا بلادك الكل يحكي بكرة القدم. donc صراحة الخدمة تجيب، والمدير الفني الاسبوع الفارط شنو يقول لك؟ برج سدريها وسكروه. لا مجال للمقارنة. ناس تحب تنجح، ناس تخدم على رواحها. انا ما عنديش حتى 1% امل. مش توا عاد. لا توا لا 10 لا 20 سنه. على 10 سنين. وهو ما بيناتنا، ان شاء الله ربي يحيينا ونتقابلوا 20 سنة خير باش نلقاو روحنا فرد نقطه. du monde احنا في هذوما في الاصناف الشابه، راهو عشنا على عدد اخفاقات كبيره. ما عملنا coupe du monde احنا. وصلنا قداش مرة الدكتور هذه هزت. يا حاتم، يا حاتم، يا حاتم، توا دكتور قال كلمة باهيه، كما قلنا من راهو مش حكاية برشا moyens، يلزم ايمان بالفكره. راهو احنا على الاقل نتكلم على تونس، اخر اهتماماتهم هي الرياضه. برا شوف انت ال budget المتوفر للرياضة تعرف. Est-ce que ثماش ريتش فكرة انت فكرة هكا حتى فكرة هكا متعدية كي اللي باش يبنيوا ملاعب ولا باش يعملوا باش يحضروا، est-ce que موجودة الفكرة؟ ما هيش موجودة جمله. تي في équipe ات seniors ما عندهمش وين يلعبوا، يلعبوا على حجر ويلعبوا على الواحد. دكتور راه ماهيش في الاهتمامات بكل. راهو هذايا. سامحني juste نقص عليك بربي نتفاعل معاك، اما كي ترى المغرب كيفاش en si peu de temps راهو الاكاديمية نتاع محمد السادس اللي تحكي عليها والجمعيات هذوما satellites نسميهم ماني وفرت لهم الدولة وفرت لهم، اما كي ترى كيفاش اختصروا المسافات. Possible، اما الدولة مش تخمم في الموضوع هذا. اي donc il faut un peu de moyens، il faut beaucoup de substances grises، ولازم العباد تقف ولازم لا معناها على 10 سنين نجموا، مش على عامين. يعني قلت لك مش على 5 سنين نجموا، مش على ال période. كان الفكرة موجودة ونقول لك ممكن، اما الفكرة ماهيش راهي مطروحة بكل دكتور، مش مطروحة. Beaucoup de jeunes très talentueux. ما نحكيش انا تو، راني ديما نحكي لك، ما نحكي لكش على les joueurs، ما نحكي لكش راهو على ال matière première، ما نحكي لكش راهو على الامكانيات، نحكي لك على l'infrastructure. L'infrastructure ماهيش موجودة وماناش نخموا حتى باش نصلحوها. قلت لك الراجل قال لك الحاجة الوحيدة اللي عندنا برشا صغيرة، قال لك سكر جماعتي اللي فاتوا. ايش تحكي لي دكتور؟ انا الاكاديمية تنتي les équipes الكبار اللي normalement عندهم les moyens اكثر من الاخرين، راهو يترينيو trois catégories واربع quatre catégories راهو في نفس ال terrain. والحالة نتاع les centres. يا ودي تحكي لي دكتور، ما عندهمش حتى وين يرقدوا، شنو ياكلوا في الصباح. يقوموا الصباح ولاد صغار راهو يسكنوا راهو في les centres، ما يلقوش باش يفطروا فطور الصباح، يمشي للعطار يلوش في باكو بسكوي باش ياكل، ساعات ما يخلطش عليه. باش دكتور باش تكون دكتور، باش تكون دكتور، اجي اقول لك كان جات الفكرة موجودة، كان جات الفكرة موجودة نقول لك ماهيش صعيبة، نجموا خاطر عندنا ديما تخلق تونس جولات، اما الفكرة ماهيش مطروحة بكل باش نكون. محمد السادس 2009 2009 8 تو presque 16 سنة 15 16 سنة. شوف شنو خرجوا، ما خدمتش، خدمت على المدى البعيد. انا complexe international. هي حاجة واغزر الملاعب اللي عندهم، النوادي الملاعب اللي عندهم، les centres de formation. حسام تصور انت les centres de formation اللي عندنا الكل في تونس هذوما، اذا تلاقوا بهم وامنوا بهم، لانه الارادة هي اهم حاجة. شوف انت توا راهو من les années 90 عندنا des centres. اليوم centre يحلك انت في 2009 في 16 سنة يوصل يخرج une équipe. المغرب راهو صعيب، راهو واحد ديما تحط له مثلا فرنسا المغرب مهما تكون، راهو فرنسا ولا اسبانيا ولا حاجة و titulaire، نحكي لك titulaire منطقيا يختار خويا منتخب كبير، باب للاحتراف صحيح، facile plus facile، يختصر المسافات. لكن الناس اللي كيفاش شنو قنعته، كيفاش فسرت له شنو ال projet.